دفاعی پیداوار ءِ بنجاہی وزیر زبیدہ جلال ءَ ضلع کیچ ءِ دمگ مند ءَ پاک ایران سیمسر ءِ تر ءُ تاب کتگ۔ اے درگت ءَ آئی ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ چہ سیمسر ءَ جوڑ کتگیں بارڈر مارکیٹ ءِ تر ءُ تاب کتگ۔ مکران ءِ کمشنر طارق قمر ءُ کیچ ءِ ڈپٹی کمشنر آئی ءِ ہمراہ بوتگ اَنت۔ بنجاہی وزیر ءَ گوشتگ کہ سیمسر مارکیٹ بنجاہی سرکار ءِ یک مزنیں پروجیکٹے کہ ردیک ءُ گبد سیمسر ءَ جوڑ کنگ بیت۔ ردیک سیمسر ءَ مارکیٹ جوڑ کنگ ءِ واستہ 4 ایکڑ زمین مختص کنگ بوتگ، 2 ایکڑ پاکستان ءَ ءُ 2 ایکڑ ایران ءَ کپیت۔ ایشی ءِ سرا کار 2021 ءَ بندات کنگ بیت۔ آئی ءَ گوشتگ کہ مارکیٹ ءِ جوڑ بوہگ ءَ چہ مکران ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ معاشی وشحالی ءِ دور بندات بیت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشی ءِ یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشی ءِ یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔